خطة يبقى واحد من الأعلام اللي صنعوا الهوية الجزائرية واللي حب يدخلها في الأرث العربي الأمازيغي، وهذا بلما يستعمل الشعارات الفارغة والأفكار المسبقة اللي ما تقبلش النقاش. Il y avait aussi une dimension plutôt qu'une dimension, une prédisposition de poète chez lui. Et comme, le poète, comme beaucoup de poètes, il se sentait frère de la nature, frère de l'arbre. خلق خلق قيم وخلق رموز كان يعمل دائما يوميا هذا هو كان إنسان مقدس العمل.